بسم الله الرحمن الرحيم. السلام عليكم إخوتي الطلبة، كيف حالكم؟ كيف الصحة؟ درسنا اليوم 9، وفي هذا الدرس سندرس الجمل المتداولة عند اللقاء والمقابلة. ما معنى اللقاء؟ عندما رجلان طالبان يلتقيان. اللقاء بمعنى الملاقاة، التلاقي. طيب، طالبان يلتقيان ورجلان يلتقيان يتزاوران، بينهما الزيارة، هذا معنى اللقاء. فدرسنا إن شاء الله سهل. الجمل المتداولة عند اللقاء: اللقاء شرحت لكم، التلاقي بين رجلين طالبين شخصين، والمقابلة كذلك. المقابلة بمعنى المواجهة. طيب، رجل قام أمام رجل آخر، مثلا رجل وقف أمام رجل آخر. طيب، هذه نسمى المواجهة. ماذا نسمى؟ المواجهة، وكذلك المقابلة. فاللقاء والمقابلة كلمتان مترادفتان، لا فرق بينهما كثيرا. مثلا أنا أقول أنا قابلت الأستاذ، أنا قابلت الأستاذ. طيب، متى قابلت الأستاذ؟ قابلته البارحة. أنا قابلت الأستاذ البارحة، يعني بالأمس. طيب، وهكذا لو نقول التقيت بالأستاذ، التقيت بالأستاذ أمس. فهمنا؟ أمس. وكذلك نستطيع أن نقول لقيت به بالأمس. فهذه المعاني متقاربة. مثلا المواجهة القيام وجها لوجه، والمقابلة قابل رجلان وقفا كل واحد منهما أمام شخص آخر. وكذلك قابلت والتقيت ولقيت. فلقيت من اللقاء كما درستم في هذه الصفحة. ها هنا درستم المقابلة واللقاء. فاللقاء لقي يلقى، والمقابلة قابل يقابل مقابلة، هذا معروف. فهذه الجمل المتداولة عند اللقاء والمقابلة، فلا ننسى هذا. بعده، فعندما نلتقي بشخص ورجل نقول له كما نقول كيف حالك، كيف الصحة، كيف الطبيعة، ومن أين أنت. كل هذه الأمور في التعارف، درسنا في التعارف في الدروس السابقة. وفي هذا الدرس مثلا كلمات جديدة، نستطيع أن نقول أسعدت صباحا. أسعدت صباحا أي صباحك سعيد، أنت سعيد وفرحان في وقت الصباح. أسعدت صباحا. وكذلك أسعدت مساء يا أخي. فعندما نلتقي بشخص في الصباح فنقول أسعدت صباحا، من أسعد يسعد، فكأنني أدعو له بالسعادة. طيب، الله يسعدك، يجعل صباحك سعيدا ومساءك سعيدا يا أخي.
فقال له الثاني: أهلا وسهلا ومرحبا، أهلا بك، أتيت أهلا ووطيت سهلا. طيب، هذه المعاني هي مقدرة موجودة في أهلا وسهلا. أتيت أهلا ووطيت سهلا. وطايطي بمعنى عندما تأخذ القدم، عندما تضع القدم على الأرض قدما ثم تأخذ الخطوة والخطوة بعدها، كل هذه الخطوات نسميها وطأ يطأ. هذا هو. فوطيت سهلا أي الأرض سهلة لك وكنت تمشي بالعافية. ومرحبا هذا معروف. أتيت أهلا ووطيت سهلا يا أخ الإسلام. طيب، أنت أخي في الإسلام، هذا معروف. طيب، فأيضا نستطيع أن نقول هياك الله وبياك. طيب، وأطاب صباحك مساءك. هناك هذه الكلمة هياك الله، هذا خطأ. أصل الكلمة هنا نحن نقول حياك، حياك الله وبياك. طيب، أما هيا بالهاء خطأ، هناك خطأ كتابي، خطأ كتابي. فحياك الله وبياك معناه الله جعل حياتك طويلة. طيب، أي أنت تعيش حياة طويلة، تعيش حياة طويلة. هذا حياك الله وبياك معنى هذه الجملة. فكأنني أدعو له وأنت تدعو لمن تلتقي به وتلاقيه. فحياك الله وبياك. وأطاب صباحك. أطاب من الطيب، كما نقول هذه رائحة طيبة، وهذا رجل طيب، وهذا الجو طيب أو طيب وممتاز. فبذلك نقول وأطاب صباحك أي جعل صباحك طيبا، جعل صباحك طيبا ومساءك طيبا كذلك. فكل هذه الجمل جمل الدعوية والدعائية. أسعدت صباحا مساء يا أخي، أهلا وسهلا ومرحبا، أتيت أهلا ووطيت سهلا يا أخ الإسلام، حياك الله وبياك وأطاب صباحك مساءك. الصباح والمساء بينهما التضاد. طيب، ثم نستطيع أن نقول كيف تجدك. كيف تجدك أي كيف تجد نفسك. وجد يجد. كيف تجدك، كيف تجد نفسك. أنا ألتقي بك في وقت الصباح، كيف تشعر، كيف تحس، كيف تشعر الآن؟ وقد اعتدل الجو، الجو معتدل، لا حرارة ولا برودة. وأقبل الشتاء، وأقبل بمعنى جاء الشتاء، كما نقول جاء البرد والجبات، جاء البرد والجبات. فجاء الشتاء، اعتدل الجو. ما معنى اعتدل؟ وهذا لو نشرح نحن هنا قليلا. مثلا اعتدل بمعنى أصبح الجو معتدلا. الاعتدال يعني لا حرارة ولا برودة في هذه الأيام، بل كأن هذا الجو جو الربيع. أنتم تعرفون الفصول 4. كم فصلا عندنا؟ 4 فصول عندنا. فنحن نعرف 4 فصول. مثلا فصل الربيع بهار का मौसम, الخريف موجود كذلك الخريف, وكذلك الصيف, وكذلك الشتاء. فهذه الفصول 4.
فعندما يعتدل الجو فهو جو الأمطار، تنزل الأمطار، नज़ल यंज़ुलु, नज़ल यंज़िलु, बारिश का बरसना और बारिश का होना, فينزل الأمطار. هذا معروف جيد. سنأخذ هذه الدروس إن شاء الله. قد اعتدل الجو وأقبل الشتاء، جاء الشتاء، أقبل يقبل، أقبل الأستاذ إلينا. يا أخي جوك راتشي لا يخرس، لا يخرس معناه لا يخمن، कराची का जो मौसम है उसका अंदाज़ा नहीं लगाया जा सकता, उसका अंदाज़ा। खरसा यखरुसु हादा मानाहु अंदाज़ा लगाना, खम्मना युखम्मिनु तखमीन करना, तखमीना, ये मेरा तखमीना है, मेरा अंदाज़ा है। फ़नक़ूल या अख़ी जव्वुक रातशी ला युखरस, ला युखम्मन, इसका अंदाज़ा नहीं लगाया जा सकता। वला युअरफ़ु अमरुहु, यानी कराची का जो मौसम है उसका कोई अता पता नहीं, कभी भी कुछ भी हो सकता है। ला युअरफ़ु अमरुहु, हाज़ा तालिब ला युअरफ़ु अमरुहु। तय्यब, मा फ़हिम्तु क़ौलक, अना मा फ़हिम्तु क़ौलक, वमा फ़हिम्तु मुरादक, वमा फ़हिम्तु बुग़यतक। अल-बुग़यतु वहुव अल-मुराद, नफ़्सु अश-शै'। फ़क़ाल अक़ूलु अन्न अल-जव्व मर्रतन हार्रुन व मर्रतन मुअतदिलुन, कभी तो मौसम गर्म होता है और कभी मुअतदिल और बराबर होता है, दरमियाना होता है। फ़हाज़ा क़स्दी व हाज़िही बुग़यती व हाज़ा मुरादी व क़स्दी। अक़ूलु अना अक़ूलु लका अन्नल जव्व मर्रतन हार्रुन व मर्रतन मुअतदिल। फ़क़ाल हाज़ा सहीह, क़ौलुक सहीह, लाकिन्नी, लेकिन मैं जो हूँ, लाकिन्नी उहिब्बु फ़स्ल अर्रबीअ, मुझे तो पसंद है बहार का मौसम। उहिब्बु अहब्ब, माज़ा तुहिब्बु फ़िल अकल, माज़ा तुहिब्बु फ़ी अत्ताआम, माज़ा तुहिब्बु फ़िश शराबी, खाने में पीने में क्या पसंद। अना उहिब्बु अल अज़हार, मुझे फूल पसंद हैं। अना उहिब्बु अल-लुग़त अल-अरबिय्या, उहिब्बु अल-लुग़ा। तय्यब, هذا الدرس قد درسناه وأظن أنكم فهمتم، أظن मेरा गुमान है أنكم تفهمون ما شاء الله لأنكم في المستوى الثالث. والآن نقرأ ونتلفظ بهذه الجمل ونقرأها قراءة عربية بلهجة عربية، أنتم تقرؤون معي. نعم. أسعدت صباحا मसाअन या अख़ी, आप भी पढ़ें। इक़रऊ रद्दिदू। उसइदत सबाहन मसाअन या अख़ी, अहलन व सहलन व मरहबा, अतैत अहलन व वतैत सहलन या अख़ल इस्लाम, हय्याक अल्लाहु व बय्याक व अताब सबाहक मसाअक, कैफ़ तजिदुक, कैफ़ तशዑरु الآن वक़द इअतदल الجو वअक़बल الشتاء। या अख़ी जव्वुक रातशी ला युख़रस, ला युख़म्मन वला युअरफ़ु अमरुहु। मा फ़हिम्तु क़ौलक, मुरादक बुग़यतक। أقول أن الجو مرة حار ومرة معتدل. هذا صحيح، لكني أحب فصل الربيع، لكني أحب فصل الربيع. هذا يكفي اليوم، إن شاء الله سنواصل الدراسة وسنقرأ الجمل المتداولة أكثر من هذه، ثم نشرع في كتاب لغة المسلم إن شاء الله. السلام عليكم ورحمة الله.